اسلام عليڪم دوستو، Anmol radio network live studio Tarar کان توهان سان مخاطب شاهجهان خاصخيلي. دوستو منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪجو ته توهان دوستن جي وڏي مهرباني ٿيندي. توهان پيارن دوستن جي نظر ڪريان ٿو هي منهنجو لکيل نڪور غزل. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. وزن ۽ وري ٻيو بحر ۾ ڪمي آ. سونهن هن جي جواني ته ڏس. سونهن هن جي جواني ته ڏس. لڳي ٿو ته تنهنجي نظر ۾ ڪمي آ. وزن ۽ وري ٻيو بحر ۾ ڪمي آ. ادائن سان مرڪي ويو ماري هو. ادائن سان مرڪي ويو ماري هو. بلائن جي به زهر ۾ ڪمي آ. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. جهڙو پاڻ سهڻو آ تهڙو تون ٻڌاء. جهڙو پاڻ سهڻو آ تهڙو تون ٻڌاء. ڪهڙي بلا هن جي شهر ۾ ڪمي آ. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. اکين ۾ پاتل ڪجل ڪارو واه واه. اکين ۾ پاتل ڪجل ڪارو واه واه. جھڙالي شام جي هن پهر ۾ ڪمي آ. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. چپ چوري ته ڪوول جي ٻولي. چپ چوري ته ڪوول جي ٻولي. شاهجهان پرهه ڦٽي سحر ۾ ڪمي آ. اڙي شاعر تنهنجي شعر ۾ ڪمي آ. وزن ۽ وري ٻيو بحر ۾ ڪمي آ. وڏي مهرباني توهان پيارن دوستن جي منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪجو.